İbadetgâh ya ey namaz! Şu davayı davasın mevni nacar, şu amelik kime verdin ben şükürüm? Ben Müslümanım da bu! Haber imam, Sahih Bukhari ayzatça koyulmuş, kitab-ı salat-ı sallam, rivayet karın Hazreti Ebu Hurayra Resulullah Hüccara, can tuyla beni Müslüman hızır ve canı. Ebu Hurayra Resulullah Hüccara Hüccara rivayet. Rabbarlar Resulullah sallallahu aleyhi ve sellem man tarafı salatu asr kim namazı asr kılzayı yemin namazı asr kılzayı fakat hafizat amalahu tamam adı kılzayı parvazına ben kanalı kılzayız zakat hal, hac hal, roza hal, mamrat hal kılın amalı şaptan bakarın vacil agar da salatu asr kılzayı man tarafı salatu asr fakat habitat amalahu yoksa diğer namazda asr zayi kılmur yok ki canlı cemaatten namayı amalasa da zayi çiğ kalın parol edilir ve eskınca namaz eskır işe namaz tıdayı eskır hadir namaz tıdayı yuvan dön namazı mutallak parol Resulullah sallallahu aleyhi ve sellem yuvuz kova eskasını işe artı fayır suçu münafi suçu ortalayı bilir olay yuvuz kova eskasını namaz parol اسی سارو کامیابی اسی سارو نبن یک معاشرہ دیسے حالت تفصیل تھی گش کر یہ نماز ہو یہ اسلام وچ سکون حضرت امام سین جبل رضی اللہ تعالی عنہ بیان فرمایا تو وہ نماز چھ اسلام وچ سکون اور ان کے پہاڑ چھ چوٹی چھ سچ جہاد فی سبیل اللہ مگر وہ مسلمان کیا کر جہاد اس نماز پہ یہ لو تمس فرصت آئی نماز پڑھنس یلو تمش تائم آم نماز پڑھنس تمش تکی بدکت سوچ سو بدکت سو بتالا کتاب جہاد سو میں نے مسلمان مدر ہو جوانا نماز پڑھو سانم دارد حالت مشم کس چپے ہے یہ اتبے شرمیت قومس یہ سماجس یہ کشیر اندر کس ودان چھو یہ چھو والا اشن نماز گوئن تو دوئن تومس ایسا صحیح بخاری ایسا کتاب السورات سری اصل سوچے نام مولوی صاحب کیا اس میں صرف نمازی ہو وہ چھوز دبر اگر تو زکات دے دے زائی تو تائم تو تائم چھ نماز پر میں ہوں یہاں ماہی رمضان سندر دے ماہی رمضان سندر دے ہوں یہاں ماہی رمضان چھو تے اس کو مول گلو بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہی رمضان کو تے اس کو مول یہ باقی رتن پر سای عملات پر اجتس کس گئی یہ ستے ماہی رمضان سایز ماہ رمضان سندر پڑے سائی ہوئی نماز مگر زرخ دائی تن پہ یا ریخ ہو تن پہ کس چھو مجید میں دوکل گشے گوی نمہ سور ماہ رمضان چھو سوئی کو مقضائی چھو کیا وجہ ایک پر میں نماز مگر امانت تاک کر دیا ہوئے صحبت کے پار رضوان اللہ تعالی اجمعین میں نے بزر ہو یہ کائنات امام برحق صلی اللہ علیہ وسلم پہلے صحابت اس روان کر جہاد سلم یہ روانہ سکھ کرنے پتو سکھ وصیت کرنے میں نے یارو لا تترکن صلاة مکتوبا وَإِن قُتِئْتَ اَوْ خَرِقْتَ جان تھے ہو میں نے مسلمان بزرگو یہ کائنات کی امام بارک صلی اللہ علیہ وسلم روان اس پر نیاد کر جہاد سنن پتو سکھ کرنے وصیت لا تترکن صلاة مکتوبا نماز کیوں سے مزاری نماز ترزم تو تائم و ام قطعتا او غرقتا اگر تونس جسمس ٹکرے ہی نو کر ٹکر نماز ترزم دن اگر تون جسمی زندہ ازار دن نماز ترزم زائے لا تترکن صلات مکتوبا نماز ترزم میں جو یارو نماز ترزم دن اگر تونس جسمس ٹکرے ہی نو کر یہ وہی حفاظت ہوئے صحبت ہوئے کبار رضوان اللہ تعالی مگر مسجد یا تو مسجد اندر پین لیں گر پین پیسن دیز سارے میکن ترائیت مگر یاد تھا جو پہ ہمشا کی مسلمانی ہے قیامت دیس پر پا یہاں مسجد کے ستائی دعوہ دیر میتانی محشر اسندر دبی بہر ہمشا کی مسلمان بزرگا جوانا نکہ کس دویا ایسا تک مسجد پین لیں گر کم خاطر تو ایسا تر میٹنگ یلن چاہی نماز پڑھنے دو تو پرسو پرسی
Mescid-i Nebi sallallahu aleyhi ve sellem az. Tak mescid-i nir halet uşak. Kızlı denem hundoz payış asır. Ya cemil-i mübarek olsun kainat-ı imam. Sallallahu aleyhi ve sellem mescid-i. Mescid-i andır. Cemil-i mukaddes sallallahu aleyhi ve sellem. Ya tüm olsun. Cemil-i mukaddes asır. Allah tasın, dar tasın duymuş. Mager samacid azamır. Kendisi göz laşkın sahabı tutup bağır. Rıdvanullahi Teala. Aşmayın. Yapçı mazcid ve dördü kolçı. Çünkü avaca yapçı namaz ve adalet ve akıllı nasıl? Gönül kâhtı. Vaca kâhtı mağaz şu tane gibi bak. Fahamma ben ortaya kitabı olmuşum. Nasıl takip edin mağaz kâh? Kehli yürüte bakar. Vallahi sokin de suyu var.